پڇيس يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو، مروا ابا بڪر فليصلي بالناس، ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي. برابر صديق ٽئين ڏينهن نماز پڙهائي. وري پڇيس يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو، ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي. امڙ عائشه قدمن کان ويٺي چئي يا رسول الله انه رقيق القلب، هو تنهنجو نرم آ، مصلي تي نه بيهي سگهندو. ڪنهن ٻئي کي حڪم ڪيو، هاء منهنجي سهڻي نبيء جا جواب پڇو، پاڻ فرمايو، عائشه ما باب الله في صدره سبحته في صدر ابابڪر، عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو، مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو. علي منهنجو ٻيو سوال. علي منهنجو ٻيو سوال. پڇ چين امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ منهنجي مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. سبحان الله. علي خيبر جو قلعو توهان فتح ڪيو، مرحب کي 70 چڪر توهان ڪيو، بهادر ابوبڪر آ، دليل ڏي. منهنجي مولا علي فرمايو، صديق جي بهادريء جا عليء وٽ ٽي دليل آهن، ٽي. گهڻا؟ ٽي. ٽي دليل. الله! مان کي جو پهريون وارو ڏي ها نه. اڄ اهڙي تقرير ڪيان ها جو ڪنڌڪوٽ مان جن به ٽپڙ کڻي وڃن. چيم، بهادر ابوبڪر علي خيبر جو قلعو توهان فتح ڪيو، مرحب کي 70 ٽڪر توهان ڪيو، بهادر ابوبڪر دليل ڏيو. پهريون دليل منهنجي مولا عليء جو ٻڌ. چي هجرت واري رات مان علي به محمد جي بستري تي سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو پيو وڃي. سبحان الله. هجرت واري رات نبي سائين سڏيو علي هي منهنجي چادر ٿي هي منهنجو بسترو اٿئي هي مڪي وارن جون امانتون اٿئي منهنجي بستري تي سمهي پئو سائين توهان ڪاڏي چي مان وڃان ٿو صديق جي در تي. سبحان الله. منهنجي مولا چيو، يا رسول الله! چوڌاري 200 ڪافر بيٺا آهن، تلوارون کنيون. توهان ڪيئن ويندؤ؟ پاڻ فرمايو، علي! ڪافر چوڌاري ته محمد جو رب به چوڌاري آهي. سبحان الله. سائين! پوء توهان ڪيئن ويندؤ؟ فرمايو، مٺ مٽيء جي ڀريندس، قرآن جي هي آيت پڙهندس، وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا.